قال الميق ما تقول ما ضواب فنيا الميق ولا يقعد قال وكان قال اوه يقدر بدنا ما شرته وحلاي. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. اخيار قيمها يا قدرينته مدن نغغت حن برتنا نقولن هي يوتيوب كان لا مقع بحي اما شان كان لا مقع بحي شوف يا جورد اد بلدي سلام يا دمان بيرتسو جوتان شنت قاردود اي ادونك وسلطانكي قود او غرغار ورالكا غدبنها ورالايا وها لا يدي سومااد وخي كوما ماهدا نين امسن هو يدي بقدس وها وي ما تا وخان كا هادلي دونا وح حقيقه دب اه او جيره او نولشا بلا ادنكا كميدا او مخايتا وخي كو هادلي دونا هويه سومااليه oo suugta wadanka America mise Mareykanka gaar ahaan Minnesota hooyadan waxa laga qaatay lix aruuro baan ma dhaway afar odaybaas la soo sawiray waxa la yiri waan ku gurmanayna waan ku caawinayna waan qararayna waan ku soo fideynaa aruurtii adigu si kastaba ha ahaatee aruurtii gabadhii wax waa loo keenay lixdii saddexna waa la keenay saddexna waa laga haray saddexda sawir kale la soo galay ma ahee saddexdii roon roona waa laga helay hadaba fariinteedani waa laba mid waxa ku socota umada Soomaalida ee afka Soomaaliga ku hadasha in la dhalay in is dhashay in lagu soo biirtay iyo inaynu isnagu ahaan jirnaba midna waxa ku socota in aan tan la yiraa gashaantida la yiraa ee xildhibaanka ka wadanka Mareykanka إلهان عمر يرتع عاتذا وضلطي يرتني ما وحي وجواب تقانناه دونالد ترام ميي بلا أقول لنبا سيد الله وقرقارو إنقا قارهن تتكين المدمدوة الصومالية يقشع لقا قرون أيو إلهان عمر كرة تلابيب وجوابتي إيا كرة فير باكي عرسيت دونالد ترام وصومالي ما يبسن كرة صومالي با hadduu awad dhigo in iibsanaya oo qariya ilaahay baa qariye ya miyaad adigu ka adagtay u jawaabidiisa hadii aalad adeero aanad xil dhibaato tahay soomaalinimadu ka dhabta soomaaliyeey waa xil dhibaatooyey waa ilhaareey allah hayaa oo annagana waa noo timid wadanka almaaniya habeen madow baa tareen aysan ku fuushay waa xil dhibaatooyey baan usnidi aad isla taswiir taan baan u sunnidhi aad ku faantaan baan jarmalkan hayda kaga leexdaan baan u sunnidhi indhahaanaad waxa weyn wadankaad joogtid waa lagu dulman yahay dhashay awlaadii haweenkii Soomaalida waa lagaga quranaya raggi waa taraagle ragga America jooga dumarkii una turaya uma naxayaan rag romantiya ma waa rag siday u saarnaayeen NNN oot highway sida dhaxbilow dhiga beelay oo kale nin dhiga beelay ma aanu leeyahay dabayl baa ku dhacaysa buuf marka adigu oo hadalkayga kugu socdaa ma waxaad naleedahay xildhibaanimadu waa wax magac u yeela oo baawir malihi oo taraam uun baan ka adagahay yacni sida yaree macnihi loola hadlo u hadhowna i qariyaay baad ku tanbayni ma hooyo iyo family baan kugu ogaana waxaad noqonaysa yarkaas jecleydeen ila dib isugu noqotaan Mr. Farax Fataato mise wax baad ka qabanaysa oo xildhibaanimadaadu waa wax meel ku yeela oo taariikhda Soomaalida ku qorta indhaha muslimku dhan baa ku daawanayay laakiin waxa laga yeeyay jabay Israa'il eega Tel Aviv way ka gudubtay Falastiin habeen dambe Donald Trump jawaab iyo waxa uu ka bixi waayay Twitter aad wax ku soo qortay ku soo feegaartay wuxuu xaq xaqati looma baahan wax qabad dhabaa loo baahay waxa loo baahay in aad dhixdan caruur saddexna la soo sawiray ee afarta oday isla soo sawireen saddexna gaalada haysto in aad laabti garaacati markaas aad noqonaysa xil dhigan Artur Yaman iyo Artur Habash iyo Artur Arabay ku faanto ajab iyo Arab kulka waa lagu kacaya laakiin anigu intaad Masar iga kaayir soo gashatid xil dhibaanaday ka yelimayno ilaan umaray ka yelmayno hooyooyinkii Minnesota qashiba laga qurtay dadku ra yareeyay ayay
صدحنا هوران أنت كوري أتو تراقو صورنا قوم وياه استوب ده اسمه هذي كلامه دي وحوي حدبان ده ما مقنا السودان كتبرعات كله وتشوشي يا مخايد يسوه هندرابيا تصور له صورنا قو واحد ترى بريه ودم بيه حتى سنة كان حتى إن قدر ما هذي إيه كنا دين كتيرنا بدل شيء أذ بالله ترى سنايا وعلى صوب على صومالي دا أقول تصومالي دو هندينا ما هبا ليجري آسيانا ماها عربنا ماها أجبنا ماها واتشوكولاتو هدو تولي نقلية ريد لدينا يان با ليجري ميدو كوكو وانو عبالا غارحان قربها مكورا شهن يوغر كمان مرسالي وحبا كتيرا با ليجري معنى كلا الله ترير سنايا وعرور مستقبل كطيورة سمين دونا ما يلا فهمين لكن صومالي ما يلا فهمين أقول تاني من مدوين ولا لا نوين شر على ناو. أقول تاني نقولي هذا تنبه. كوا كتو قيادة يا رضا هم ميله فوق يميله لو بدلنا يا. وياه تك كنا بلا كم قطه. الدوينها كل جنا ديرو تيم من سوا عرادين تدفر بدل ما سوا عراد. ها باكستان لو بدبالي. ها إيران تلو لها دواي. محر حالي كويس اللوقة دواي. بوتين هذا الكيبة دا محاكوا إنه ممكن عليه سيء ورمعنا وين فهم ماشى كتيرة معنا ماشى كتيرة المهي اللي يرتبها هذا كله وحبو ما ينسي يبلا سوي سو قيل يا وحبو قال لنا يا هل جيب دكتورنا هذا أو أي نقع ما هيس قبصنا أي عروت اللي هذا دكتورنا وكوين بتبالي النهاية معناها الوار كان يقدر حبارنا أبوهنا هؤلاء فهم ليه هناك ورحيو أبا سوماليانو وارتراغ لها قاتان أمريكا تشوغو وارك عاو انتو من سورك سيحلي همين دنبا قورينا يو عبرو تالك ورهي ما مدى اللكري لدريال فيو إذا قدقا كوربح دقايسو وحوويين قعما ودا تشربي وحكو قويان إيه هلايس كاشرو قعما هلايس قبصدو هلايس بريتارو وحوويين فركري فور مدقو لما ربنا قريها بسنا يدي كنا نجدها رجوا حوي عرري تولا تكت ميت بتقولي تكت ترتيب دون تقولي يدي كوا ذقبي عرف كنا ويا عيا رجوا سيدي هرم ما هو سيدي هرم ما هداقة فخر قال الله تصير رجع أنا يدينه وخاوي سين هل جدها يو وحوي تركيا أيو ترى أبدا شمع يدي تقولي العقا دوس نقدر سين تركيا وحوي وحوي عنا وحوضعونه اسكرب قرب فرينتا إلانا إلهان وقيا سلطان كيوك هاد ديريده إلهان سلطان كيو ما فهمي ما فهمي تتكن قبطة يعني من نينك نينك قبطة يا قبطة قبطة قبطوس لسوا سورتين أو كدبايا إيو ما فهمين أنو تويتر كان ترامو حكولو ما إلهاني ما فهمين ما فهمين مصر كاير نكم وأبغى أتكلم سؤال الله يسأله صور يرو كل الله يقوم بتصور تكنا يسأله ده لا نكدة زل على النبي سو في كوهم بالجير يجي بقر سلمان إيه لا هم باليوم يا رب ما قال يا رب إن دوينو عرب جسوي يا بنت فلسطينيين تعبوا حروفا وايو أدق واحد الأوجي هنا إيست كسر كتير واحد الجيري ميرد بدن بجلجل دواب فربضنا ومقناب يسوع فقطون تعب لكن ما ينقلوا دي لقمة كرنسيين الهان عمري وحوي هو يلا عرورتي على كم سورة أضي وطن فوق النوشة سطح ذا عفورة هو يلا لحدي لقى قاتل سطح لبا وضي بشك حسن بوسو عليا لكن وحكا عليا لكن يلكو عابا وي هاي ساعة لكن سطح ما مقن سطح دي يا هيا ما تران بيقول لي سي تشوغا ما تل أبيب على قد شيء وأكو علاقات كده تل أبيب يو ترى منا ما فهمين هذا الدور يعين بعد قبتي أولاد داسين قد ولا يقران بعد كده بكشين أتراد شن من يو ترى من عاد وترى من كبر قريبا واي مركل قرانا قبتي أتراد واي شل ترى واي شل ترى نكب في الصومال ليش نعرف قرو عرف قرو واثق أنا عرف قرو هذا waa sultan kii guud gargaar walaalkaaga dabana asxaabta qiimaha iyo qadarinta mudan nagaga taxan barkan aan ku leenahay youtube kan shof iyo toorad waxyaabahaas baan loo dul qaadan karay hooyooyinka oo ay caawiso sarakiciyay hooyadaas ay kicisay
سلطانك وحليلي محلا مستي سلطانك تبرعاته في أمريكا ميالا ستح تصومالي وهذا الشيء حقه وسردي أنا بو هداني هلك إلهان كل شيء هلا ما بقى تيم أنا يجمع فوق وكوكا سلا ونرلا واجي ورسوم على بعاي المرة قح ميش تشوفه أيام نرلا ها هو على بعاي كوا يجي إننا يسكب دابا لكن ربي ما تشوف شيء واحد وإلهان بقى ما أنت ميش إنه كشرته إلهان وقفت مرة على يا بنا ها شاعر كي بقى يلا خل خلي وحوي صور هذا يبعد ساي تويتر كا وحوي أودي فارع فتحتها ردوال غدري يا كنت أدوي عجيب تمر قاتي كنت وحصوك شو أما الحين اللي بعنا نقطه من رئيس الوزراء الله صار شو كان صدق وخا خيران جد من بين ترام كل فوق ترام من بيبس ودا في العلاقة ترام صار عليه بويب سريع وهاتو النوع عن قالو قبل جينا ما مدمر بنويب سريع إن جدا ولا ترابي بالله شاء ولا ترام بالله شاء إن جاي نوروري حقوق دينا كشرطية وحوي مسكيدة بضية سلطان كساس كلية حتى يدخل عصب تهي بيج كان شوف إيو شهرات سبسكراب تا إيا لايك تا إيا شير تا يامن كاوين حل باني لهاني نقول صوبيراتنا إنا عمري نقول صوبير أو كالا يضطكاك محلقة بو كلا تبعا عن أوتن بوحي سالي